السلام عليكم الاخوان. بونجور لي زامي. غدا ان شاء الله عندنا لو كينتي بليس ا فونتين بلو ريونيون 1 troisième كورس فيغ 13h50. الخوت عندنا الكورسه مع الوحده و50 دقيقه. الريونيون الاولى الكورسه الثالثه المسافه 1200 متر 1200 متر لين دغوات بليتو كورد ا غوش. عندنا دي كلاس 2 لا ريفيرونس بليس 19 50,000 euros 50,000 euros 16 البارتون. هذه لا كورد ا غوش. عندنا اون بتيت بريفيرونس بور لي بتيت كورد. عندنا واحد لا بريفيرونس بالنسبه لي كورد اللي هما صغار، وبالطبع راه كيجيو لي كورد الكبار. عندنا 16 ديال لي بارتون دي شوفو دي فيميل دي هونغر اي دي مال دو 3 ans à 7 ans. عودان وعودات من 3 سنين ل 7 سنين. نشوفوا هنايا شنو عطينا 4 8 comme dit favori, la seconde chance le 15, le 1, le 9, le 3, le 5 et le 16, et les outsiders le 14, 10, 13, 6, 7, 2, 11 et 12. فوالا هادو هما اللي عطينا 4 و8 فافوري، 15 1 9 3 5 16 سكوند شونس. وبالنسبه لي توكار عطينا 14 10 13 6 7 2 11 و 12. بالنسبه لو جو اللي عندنا هنايا انا خديت ليكم بريسك 3 توكار، 3 ديال لي توكار. جيت 3 توكار pour vous. Mais avant de continuer la vidéo, merci de bien nous faire les likes. الخوت ديروا لنا لي لايك قبل ما تكملوا لا فيديو. نمشيو هنا الاول عود عندنا هو سي لو غانيون سورا لو غانيون جو كخوا هو رقم 4 فلاين كاندي. رقم 4 numéro 4 favori solide pardon. Donc numéro 4 femelle de 4 ans avec Gavilain. Deuxième, déjà, deuxième, premier, en terrain collant et lourd. هذا ما عندوش المشكل في لي تيران. سي سون جور جاي كنظن بلي هاد لا فيميل فا غانيي سا كورس. هادي كنظن غتربح لا كورس اون مي اون تيت. نديرو الربعة في الراس، كنظن هادي غتربح لا كورس ديالها. المسافة راها ديالها. عندنا mon deuxième cheval qu'il flouche memory avec Stéphane Pasquier, même avec la corde 13 61 kg. عندها la corde 13 61 kg. هذا عاود كيتريني به فابريس تشابي. كما كتشوفوا 1200 المسافة ديالها 1200 متر. سي سا تاس دو تي. هاد العود هذا ما عندوش اشكال ديجا كيجري في لي تيران كاملين et surtout en terrain lourd. Et je crois demain le terrain sera lourd voire coulant. الواحد la base avec le 4. الواحد والربعة le 1 et le 4 c'est ma base de la course. J'ai un autre cheval qui vient de gagner son quinté plus. عندي عود ديال الله ربح الكينتي بلس ديالو اللي هو رقم 3 Bailey Blue. Bailey Blue, numéro 3, a gagné son quintet dernièrement. Déjà, bon cheval en terrain collant, qui me cache au terrain collant, au terrain lourd et très souple. Elle peut répéter, elle sera une autre fois dans le quintet. هذا رقم 3 غيعاود يجي في الكينتي. عندنا le numéro 5, c'est mon 4e cheval, King Grob. هذا رقم 5. Voilà, King Grob, 3e à réclamer dernièrement. Déjà, fait la ligne droite.
il peut avoir des ambitions pour une place avec تيو باشلو. هاد العود مع تيو باشلو يمكن له يتبلاصا. انا حطيته في لا سيليكسيون. نمشيو الرقم 11 اللي هو ان توكار فورزا كابيتانو. Le numéro 11. Forza Capitano avec Vincent Cheminot. Déjà, bon cheval de 1200 mètres. هذا cheval, le propriétaire de c'est un Allemand. Et les chevaux allemands, il faut faire attention aux chevaux allemands. أنا رقم 11 عندي توكار qu'il peut faire l'arrivée. ال 11 يمكن له يدير l'arrivée. نحتفظوا به en 5e position. نحطوه هو الخامس. وعندي un autre توكار qui est le numéro 12 رقم 12 هو التوكار الثاني. حتى هو عنده la chance d'être à l'arrivée. هذا cheval ديال ويندريف avec Trollier. Déjà gagnant. Deuxième sur 1200. Donc, رقم 12 mon deuxième توكار. رقم 12 هو التوكار الثاني عندي. عندنا un autre توكار qui est le numéro 14. عندنا توكار اخر اللي هو 14 سانتي ديلمار avec Grandin. Déjà 5e, deuxième, elle peut se glisser à l'arrivée aussi. هذا يمكن له يجي تا هو يتبلاصا. رقم 14 هو العود السابع عندي. et enfin عندنا رقم 15 اللي هو فافوري. déjà fait bien les 1200 mètres de 1200 à 1300 mètres parfaitement. Donc نحتفظوا به et surtout avec la fraîcheur نحتفظوا به في la sélection. هذا من شرط سعود ما جراش عنده la fraîcheur مع فيرون cheval l'entraînement de Brasm. Donc c'est mon 8e cheval. هنا سالينا لا سيليكسيون ديالنا الخوت. دونك نشوفوا هنا نعاودوا لي شوفوا اللي عندنا. Le 4, voilà la sélection du jour. Le 4, le 1, le 3, le 5, le 11, le 12, le 14 et le 15. Pour moi, le 4, le 1, le 3, la base de la course. الخوت عندنا 4, الواحد, 3, الخمسة, 11, 12, 14 وال15. الباز بالنسبة للاكورس هو 4 1 3. كنتمنى لكم حظ سعيد. بون شانس ا توس et à demain.